السلام علیکم ورحمت اللہ تم سبھی دیکھنے والوں کا ویلکم ہے میرے شو میں جس کا نام ہے لو سامو وابیوں کو او تواڈی ایسی تیسی تواڈے بنانے والے دی ایسی تیسی یہ جو آپ کے نیریاں والے بزرگ فوت ہو گئے معصوم صاحب اللہ تعالیٰ ان کی غلطیوں سے درگزر کرے آمین ایک آدمی میرے کو پوچھا کہ جی میں نے کعبہ شریف سے دعاواں نہیں آمدیاں طواف دیاں تے کراں کی سمجھ نہیں آتا کیا کروں لوگ کتاباں چکی پھرتے میں کتاباں نال کس کس پڑھے آج تک تے لگدے ہیں دو تکے نہ کتاب تے نہ حساب بات صحیح ہے تے زبانی پڑھ اوئے تواڈے ہزار سال دے بزرگاں نوں پتہ ہی نہیں لگا تواڈی کتاب وچ کی کوڑ لکھیا ہویا ہے کفر لکھیا ہویا ہے کچھ نہیں آمدا کچھ نہیں واللہ میں واللہ ثم اللہ میں ٹھیک کر رہا ہوں میں کہ تو کچھ بھی نہیں آمدہ نہیں کچھ بھی نہیں میں کہ وہ بسم اللہ بھی پوری نہیں آمدی کوئی شرم ہوتی ہے کوئی حیا ہوتی ہے تو پھر بابیاں نوں گالاں کڈدا پھر کیا میں کیا بولا تو نے انہوں کہا کہ تو بابیاں نوں گالاں کڈیا کر چپ توڑی ایسی تسی چلو توڑی ایسی کو او توڑی ایسی تسی تواڈے بنانے والے دی ایسی تسی تے پہلے رمل ترے رمل ہوندے کہ اچھل دے دوڑ دے رہے تو بھی اسے کہتا نا گالا کٹی گا تہاڈی وابیو بغیر تو وابیو منحوسو رنگ جا تو یزیدیو بنو امیہ کے غلامو کم بابے نے پایا تہاڈی بنیاد رکھن والے دی ہے بڑا برا وقت آیا جے وابیاں تے دیکھے اے تے پھر گناہ اسی میں ہے گناہ نہیں ہون لگا تیرے پچھلے معاف ہو سن استغفر اللہ شرم نہیں آوی تمہیں نہیں کہ اللہ فرشتے نو کیسی ہے سیان گیا میرے تے میرے نبی دے دشمنوں نو معاف کرو اس لو سام لو